اها ڳجهارت چئي ٿي، مرض تي مال جي ڏينديسانء، جي تو ڪپڙي جو نه ڪيو، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه واه واه، مرض تي مال جي ڏينديسانء. مرض تي مال جي ڏينديسانء. جي تو ڪپڙي جو نه ڪيو. جي تو ڪپڙي جو نه ڪيو. واه سگهڙ واه واه سگهڙ واه، مرض تي مال جي ڏينديسانء، جي تو ڪپڙي جو نه ڪيو. مرض، مرض سهي ڦٽ نٿي چئي. بچ سهي اڃا بچي. مرض سهي اٿلاڻ نٿي چوي. بچي. مرض اکين جو سور نٿي چئي. اڃا بچي. مرض خارش نٿي چوي. بچ سائين. واه سائين مرض سائين ڪن جو سور، ڏاٺ جو سور، سائين پيٽ جو سور، سائين گردي جو سور، سائين مرض پٿري نٿي چئي پٿري مرض آ. اڃا بچي. واه سگهڙ واه مرض تي مال جي ڏيندي سائين جي تو ڪپڙي جو نه ڪيو مرض سائين ڇا ٿي چئي مرض سائين شگر نه ٿي چوي. بچي. مرض دم نه ٿي چئي دم. اڃا بچي. واه سائين مرض سائين اڌ مٿي جو سور سڄي مٿي جو سور. بچ سائين اڃا بچي. اڃا بچي مرض سائين عرق نه ٿي چئي عرق مرض آ. بچ سائين اڃا بچي. مرض سائين چيلهه جو سور نه ٿي چوي. اڃا بچي. واه سائين واه گردي جو سور سائين نه ٿو چوي. بچي. واه سائين مرض سائين شگر نه ٿو چوي شگر مرض. اڃا بچ سائين. واه سائين مرض سائين دم نه ٿو چئي مرض دماغ ڪو نزلو نه ٿو چئي مرض نزلو. اڃا بچ سائين. واه سگهڙ واه واه سگهڙ واه مرض تي مال جي ڏيندي سائين. جي تو ڪپڙي جو نه ڪيو. جي تو ڪپڙي جو نه ڪيو. واه سائين واه ڪپڙي جو کفن نه ٿي چوي. اڃا بچي. ڪپڙي جو ڳنڍ نه ٿي چوي. اڃا بچي. ڪپڙي جو سائين تاڪيو نه ٿي چوي. اڃا بچي. ڪپڙي جو سائين ڪو هيئن ميٽر نه ٿي چوي. اڃا بچي سائين. ڪپڙي جو ڊيگهه نه ٿي چوي. بچي. ڪپڙي جو ٽوال نه ٿي چئي، رومال نه ٿي چوي، ڪپڙي جو پلاند نه ٿي چئي، ڪو وٽ ڪپڙي جو نه ٿي چئي، ڪو پانچو ڪپڙي جو نه ٿي چوي، ڪو سائين ڪالر نه ٿي چئي، ڪو اڀ داڻو نه ٿي چئي، ڪو ابتو نه ٿي چئي، ڪو سبتو ڪپڙي جو نه ٿي چوي، ڪو سائين خميس نه ٿي چئي، ڪو کيسو نه ٿي چئي ڪپڙي جو، ڪو سڳو، ڪو تند نه ٿي چئي ڪپڙي جو. اڃا بچ سائين. واه سگهڙ واه مرض تي مال جي ڏينديسين جي تو ڪپڙي جو نه ڪيو. جي تو ڪپڙي جو نه ڪيو. ڪپڙي جو نه ڪيو. ڪپڙي جو سائين ور نه ٿي چوي. بچي. ڪپڙي جو پٽڪو نه ٿي چوي. اڃا بچي. ڪپڙي جو اجرڪ نه ٿي چوي. اڃا بچي. ڪپڙي جو سائين جوراب نه ٿي چوي ڪپڙي جو. بچي. سائين اسڪاب نه ٿي چوي ڪو نقاب ڪپڙي جو نه ٿي چوي. اڃا بچي. وڃ ڀڻا جا پٽ سگهڙ ماري وڌئي ٻيو مرض تي مال جي ڏينديسين جي تو ڪپڙي جو نه ڪيو. جي تو ڪپڙي جو نه ڪيو. ڪپڙي جو نه ڪيو سائين ڪپڙي جو سائين ڇا ٿي چئي ڪپڙي جو سائين ڌوئڻ نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ڪپڙي جو سائين مڃڻ نه ٿي چئي مڃڻ ڪپڙي جو ڪو آلو ڪو سڪو ڪپڙي جو ڪو سائين ڪپڙي جو ڪو وڍ ٽڪ ڪو سائين راڙ ڪو ليڙ ڪپڙي جو نه ٿي چئي ليڙون. اڃا بچ سائين. واه سائين واه تو ته سائين اسان جون ڀٿيون ڦيرائي ڇڏيون نه مرض تي مال جي ڏيندي سائين جي تو ڪپڙي جو نه ڪيو ڪپڙي جو ڪانبو نه ٿي چوي. اڃا بچ. ڪپڙي جو سائين رئو نه ٿي چوي رئو ڪو گندي ڪپڙي جو نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ڪو پوتي ڪپڙي جو نه ٿي چوي ڪپڙي جو سائين پوتي ڪو ڪپڙي جو سائين ڪو چوسڻ نه ٿي چوي ڪپڙي جو ڪو سنهو ڪو ٿلهو نه ٿي چئي ڪو سائين بر نه ٿي چئي ڪپڙي جو بر. اڃا بچ. وڃ ڀڻا بر به نٿي چئي، ڪو وڍ ڪو سائين ٽڪ نٿي چئي ڪپڙي جو. اڃا بچ. ڪپڙي جو ڪو لوڊ نٿي چئي، لوڊ سائين ڪپڙي جو. بچ سائين اڃا بچ. ڪپڙي جو سائين ڪو رسو نٿي چوي، رسو ڪپڙي جو. بچ سائين اڃا بچ. واه سائين ڪپڙي جو ڪو بيرڪ نٿي چئي، بيرڪ ڪپڙي جو سائين. اڃا بچ سائين. وڃ ڀڻا جا پٽ اڃا به ڪپڙي جو ڪو اڇو ڪو ڳاڙهو ڪو ڪارو ڪو ڪلر ڪپڙي جو نٿي چوي، ڪلر. اڃا بچ سائين. ڪپڙي جو سائين چمڪ نٿي چئي، چمڪ ڪپڙي جو. اڃا بچ. وڃ ڀڻا جا پٽ اڃا بچائي وڌئيس. مرض تي مال جي ڏينديسين جي تو ڪپڙي جو نه ڪيو. ڪپڙي جو نه ڪيو. واه سائين واه ڪپڙي جو سائين ڌوئڻ به نٿي چئي سٽڻ به ڪپڙي جو نٿي چئي ڪپڙي جو ور پلاند به نٿي چئي ڪپڙي جو سائين چوي ڇا ٿي ڪپڙي جو ڪپڙي جو سائين ڪو ڦٽو نٿي چوي. هڪ ڳاهڻ ڳجهار ته ڀڳي اٿئي ڦٽو. ڪپڙي جو ڦٽو. ڪپڙي جو ڦٽو. واه سگهڙ واه واه سگهڙ واه مس مس ڪا ڳجهار ته ڀڄي آ. سهڻا سائين ڳجهار ته کي سڌو ڪيو ڳجهار ته تواري صفا مٿي تي چڙهي وئي آ. ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. مرض جي ٿئي آنڙي، مال جي ٿئي لت، ڪپڙي جو ٿئي ڦٽو. چي ٿي نڙيء تي لت ڏيندي سائين جي تو ميهر ڦٽو نه ڪيو. واه سائين واه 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 مرض سائين آنڙي. مرض سائين آنڙي. واقعي آنڙي به مرض آهي اسان نه چيو مرض سائين مرض هزارين آهن پر اهو ڳجهه ڳولڻ ڏاڍو ڏکيو آهي ڪپڙي جو ڦٽو. ڦٽو. ادا هي رنگ ڦٽي ويو. ڦٽي ويو. ۽ مال جي لت. لت. واقعي واقعي واه مال جي لت به آهي چئي ٿي نڙيء تي لت ڏينديسين جي تو ميهر ڦٽو نه ڪيو. ڦٽو نه. ڪيو. هي منهنجي خيال ۾ سر آهي سهڻي ميهار. سهڻي ميهار. واه سائين واه سهڻي ميهار واه سهڻا سائين واه واه سگهڙ واه تمام بهترين سگهڙي جن پيارا دوستو هي ڳجهارت توهان کي سٺي لڳي ته پهريان وانگر اسان روز وانگر ئي توهان کي رڪويسٽ ڪندا آهيون ته هن اسان جي ننڍڙي چينل حاڪم پاڪستاني کي سرچ ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا ۽ وڊيو کي ڪمينٽ ۾ لازمي اسان کي ٻڌائيندا ته ڳجهارت توهان کي پسند آئي يا نه آئي پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانه سنڌ سلامت سات سلامت. سات سلامت مهربانيون دوستن جون.